لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىكى لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. بوران-چاپقۇن يېتىپ كەلدىمۇ؟ ۋاڭ جيەنلىن، فەن شىيى، لى جياچىڭ كۆچمەس مۈلۈكنى ھەدەپ سېتىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 16-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى ۋە شۇ كۈنى ۋەنۋى تور بېتى كۆچۈرۈپ بېسىلدى. زايوم ۋاقىت گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: نەچچە كۈندىن بېرى ئۆي-ئىمارەت بازىرىدىكى ئەڭ زور خەۋەر ۋەندا گۇرۇھىنىڭ مېھمانخانىلار ۋە ساياھەت تۈرلىرى نۇقتىلىرىنى 60 مىليارد 310 مىليون يۈەنگە جۇڭگونى يارىتىش شىركىتىگە سېتىپ بەرگەنلىكىدىن ئىبارەت خەۋەردۇر. ۋەندا نېمىشقا ئۆزىنىڭ كۆچمەس مۈلۈك ئاساسىنى سېتىۋېتىدۇ؟ بۇ توغرىدا گەپ چۆچەك تولا. لېكىن فەن شىيى ۋە لى جياچىڭنىڭ كۆچمەس مۈلۈكنى ئارقا-ئارقىدىن سېتىۋېتىشىگە باغلاپ چۈشەندۈرگەندە، بىر سىگنال ئىنتايىن ئېنىق بولدى. يەنى ئۆي-ئىمارەت بازىرىدا ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ. زايوم ۋاقىت گېزىتى مۇنداق خەۋەر قىلدى: ۋاڭ جيەنلىن بىلەن فەن شىيى جياچىڭنىڭ ئوخشاشلا كۆچمەس مۈلۈكنى سېتىشقا باشلىغان بولسا، بۇ ئەلۋەتتە ئۆي-ئىمارەت بازىرىدا بوران-چاپقۇننىڭ يېتىپ كېلىشىدىن بېرىلگەن بېشارەتتۇر. 2017-يىلنىڭ بېشىدا ۋاڭ جيەنلىن ۋە ۋەندا خىزمەت دوكلاتىدا ساياھەتكە مەبلەغ سېلىشنى كۈچەيتىدىغانلىقى، كۆپەيتىدىغانلىقى توغرىسىدا توختالغان ئىدى. 2025-يىلغا بارغاندا پۈتۈن يەر شارىدا 25 ۋەندا شەھىرى قۇرماقچى. دۆلەت سىرتىدا يەنە بەش ۋەندا شەھىرى قۇرماقچى بولغان. يېرىم يىل ئۆتە-ئۆتمەيلا ۋاڭ جيەنلىن ئۆزىنىڭ نىشانىنى ئۇنتۇپ قالدى. ۋەندا شەھىرى ۋە ۋەندانىڭ بايرىقى ئاستىدىكى مېھمانخانىلارنى بىر يولىلا سېتىۋېتىشكە باشلىدى. 2017-يىل 7-ئاينىڭ 10-كۈنى چۈشتىن بۇرۇن ۋەندا بايرىقى ئاستىدىكى 13 ساياھەت تۈرىنىڭ، كەچۈرۈڭلار، 95 پىرسەنتلىك پاي چەك ھوقۇقىنى ۋەندانىڭ 76 ئورۇندىكى مېھمانخانا تۈرلىرىنى سۈن خۇابىننىڭ قولىدىكى جۇڭگونى يارىتىش گۇرۇھىغا سېتىپ بەردى. 60 مىليارد 317 مىليون يۈەن نەقلەشتۈردى. بۇنىڭ ئىچىدە 13 ساياھەت تۈرىنىڭ 95 پىرسەنتلىك پاي چەك ھوقۇقى 29 مىليارد 575 مىليون، ۋەندانىڭ 76 يۈرۈش مېھمانخانىسىنىڭ ئومۇمىي باھاسى 33 مىليارد 595 مىليون يۈەن بولدى. بۇ ھەرىكەتكە قارىتا ۋاڭ جيەنلىن مۇنداق دېدى: بۇ تۈرلەرنى ئۆتۈنۈپ بېرىش ۋەندا سودىسىنىڭ قەرز مىقدارىنى ئازايتىش ئۈچۈن، بەلكى بانكىدىن ئالغان قەرز مىقدارى. بۇنىڭدىن باشقا، سوخو شىركىتى جۇڭگودا ھەدەپ يەر سېتىشقا باشلىدى. گۇاڭلىن سوخو ۋە لىنكۇڭ سوخو كەينى-كەينىدىن يەر سېتىشقا باشلىدى. مۇدىر خەن شىيى مۇنداق دېدى: پەقەت شاڭخەي دېڭىز ساھىلىدىكى سوخو ۋە ۋاڭجىڭدىكى سوخو ئەبەدىي سېتىلمايدۇ. يەر مۈلۈك سودىگەرلىرى لى جياچىڭغا نىسبەتەن ئېيتقاندا، ئۆي ۋە يەر مۈلۈكنى سېتىۋېتىش ئارقا-ئارقىدىن يۈز بەردى. 2013-يىل 8-ئايدىن باشلاپ لى جياچىڭ جۇڭگودىكى مەبلەغ سېلىش خاراكتېرلىك كەسىپ تۈرلەرنى سېتىشقا باشلىغان. لى جياچىڭنىڭ سودا سەزگۈرلۈكى ئاللىقاچان ئىسپاتلانغان. بىر كەسىپ ساھەسىگە قىش پەسلى يېتىپ كېلىش ئالدىدا تۇرغاندا، لى جياچىڭ ئاۋۋال قول-پۇتىنى تارتىپ چىقىپ كېتىدۇ. يېقىندىن بېرى ۋاڭ جيەنلىن سېتىشقا باشلاپلا قالماستىن، ئۇنىڭ كەسىپدىشى فەن شىيى ھەم سېتىشقا باشلىدى. جۈملىلەر شۇنداق كۆپەيتىلىپ تەكرارلانغانكەن، سېتىش، سېتىش، سېتىش. ئىككى نەپەر ئۆي مۈلۈك سودىگىرى مەھسۇلات سېتىشقا باشلىغاندا، زادى قانداق سىگنال ئاشكارىلاندى؟ بۇ ئۈچ نەپەر ئۆي مۈلۈك سودىگىرىنىڭ ئۆي مۈلۈكنى سېتىۋېتىش ھەرىكىتى بازارغا ھېسابسىز پەرەز ۋە قىياس ئېلىپ كەلدى. نېمىشقا سېتىۋېتىدۇ دەپ سوئال قويۇلدى. ئەجەبا كەسىپلەشكەن بۇ ساھەدە ئالەمشۇمۇل بىر ئۆزگىرىشنىڭ سەپسى يېتىپ كەلدىمۇ؟